بابا، کیویں آوݨ تھئے؟ سردار صاحب، میݙیاں ٻکریاں چوری تھی ڳیاں سئیں۔ او تاں پتہ ہے جو چوری تھی ڳیاں، ہݨ کیا ہے؟ انہیں دا اسی پتہ لڳ ڳئے کہ او ٻکریاں کئیں چوری کروائن۔ کئیں کروائن؟ او ݙساؤ نا، کون ہے او؟ اے سئیں میݙیاں ٻکریاں نذیر نے چوری کروائن۔ اوئے اوئے، منہ سنبھال تے ڳالھ کر اوئے، میݙے تے الزام کیویں لیندا پئیں توں؟ میکوں پکے بندے نے ݙسے۔ او جیڑھے بندے نے ݙسے، بندہ منہ تے کرا، ایویں الزام لیندا پئیں۔ شریف آدمی کوں بدنام کریندیں۔ بندہ وی منہ تے تھی ویسے۔ کیڑھا شریف آدمی ہے توں؟ اوئے توں میکوں شکلوں چور لڳدیں۔ میکوں پہلے ہی تیرے تے شک ہئی۔ اوئے اوئے، چپ کر تے ٻہہ، چپ کر تے ٻہہ۔ سردار صاحب، اے میں تیرے منہ کوں چپ کیتی ٻیٹھاں، نہ تاں اتھے ہی وچھا ݙیواں ایکوں۔ وچھا ݙیواں جو میں چوڑیاں پاتی وداں۔ سردار صاحب، پچھو ایندے کنوں، کیا ثبوت ہے ایندے کول؟ اوئے چپ کرو اوئے سارے۔ جیڑھا ثبوت ہے بابا، ݙے توں اتھاں۔ ثبوت ݙیساں سئیں، میں ایویں ڳالھ نہیں کریندا پیا۔ میݙے کنے پکا بندہ ہے۔ پکا کیڑھا بندہ ہے؟ پتہ نہ لڳے نا، توں ایویں شریف بندے کوں بدنام کیتی ٻیٹھیں۔ پکا ہے چاوا، پتھر دا ہے؟ او آ ویندے پتھر دا یا لوہے دا ہے، اور پکا بندہ ہے۔ کیڑھا شریف آدمی؟ توں جیڑھا شریف ہیں نا، تیرا ہݨے پتہ لڳ ویندے۔ اوئے میکوں وی پتہ ہے، توں ایویں ہر واری اپݨی چیزاں آپ ویچ آندے، الزام ٻنہاں تے لاتی ٻیٹھا ہوندے۔ چلو پتہ لڳ ویندے اڄ ول سئیں۔ میݙے کنے ثبوت ہے ویسی چاچا گیڑی۔ اوئے! میݙے پیو دے بارے نہ چاچا گیڑی، چاچا گیڑی، میݙا پیو ایہو جیہی ڳالھ نہیں کر سڳدا۔ او توں چپ کر ٻہہ توں۔ تیرا پیو آ ویسے نا، توں بندے پیو کوں سݙ آ گھروں آندے ول پتہ لڳ ویندے۔ آ ویسے، دبئی نہیں ڳیا ہویا، ہݨے سݙ آندا میں، آ ویسے۔ اوئے پتر شور نہ مچا، ونڄ اپݨے پیو کوں سݙ آ۔ واہ سردار صاحب، اتھے سارے پیو دے بدخواہ تھیندے پئے، ہݨے میں سݙی آندا۔ ونڄ میݙا پتر، ونڄ سݙ آ۔ میݙا پیو سارا ݙینہہ تسمیاں کریندے، چغلیاں کریندے، میں ہݨے سݙی آندا۔ ونڄ، ونڄ سݙ آ، ہݨے پتہ لڳ ویندے۔ کھیر دا کھیر تے پاݨی دا پاݨی تھی ویندے۔ چلو آ ویندے، ہݨے فیصلہ تھی ویندے، آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ وعلیکم السلام۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام بابا۔ بسم اللہ سردار صاحب۔ ہاں بھائی گیڑی۔ ہاں سئیں۔ او بابا، انہیں ٻکریاں دی چوری تھئن۔ جی ہاں۔ تے اے آکھیندے بھئی میکوں گیڑی ݙسائے بھئی نذیر چاتن۔ اللہ توبہ، اللہ توبہ، اوئے خدا دا خوف کر اوئے۔ اوئے تیکوں کݙݨ آکھیا اوئے میں؟ ݙیکھ کیتے سردار صاحب، اوئے توں کیویں میݙے تے الزام لیندیں؟ ہیں؟ ٻہہ، چپ کر تے ٻہہ۔ او چاچا، او تیں آپ تاں میکوں آکھیا ہا اڳلے ہوٹل دے اتے وڄا تے۔ اچھا۔ تیں میکوں آکھے تیرا ٻکرا نذیر نے چاتن۔ میں خود ݙٹھم، توں میکوں آکھی۔ اوئے خدا دا خوف کر اوئے۔ رولے تہاݙے اپݨے ہوندن تے میں جیہے شریف بندے کوں وچ پھسا ݙیندے وے۔ او چاچا، تیرا خانہ خراب تھیوے۔ اڳلے ڄہاڑے تیں میکوں آکھے، جیں ویلے آپاں ہوٹل تے ٻیٹھے ہاسے، تیں میکوں آکھے تیرا ٻکرا نذیر چا ڳئے تے میں آپ ݙٹھم۔ میں تمیز نال ٻول، تیکوں ٻولݨ دی تمیز کائنی۔ جیڑھی شے وسدی کوئی تھیوے، بھائی تے میݙے ابے تے الزام لا ݙیندو۔ ابا میݙا اینجھا ہے؟ یار میں کیڑھا لینا پیا الزام؟ ابا تیرا میکوں آکھیس نا کہ تیرا ٻکرا نذیر چا ڳئے۔ اوئے خدا دا خوف کر اوئے، خدا دا خوف کر۔ بھنڈݨ تہاݙے اپݨے ہوندن تے میں جیہے شریف بندے کوں وچ پھسا ݙیندے وے۔ ہݨ ݙیکھ لو، اے ہݨ بھری پنچایت کوڑا تھیا ٻیٹھے نا، اوئے۔ ہݨ رکھو ایندا تاں جرگہ۔ اوئے ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ اے ݙوہیں چھوہر چڑھا ݙیسائیں، اتھے ہی چھترول کرویسائیں۔ ہاں، وچھاؤ، وچھاؤ، میں نہ نہیں۔ نامرادا والا چٹی اوئے، میں آکھیا میکوں تیں توں۔ آرام کر ٻہہ میاں، آرام کر ٻہہ۔ او کݙݨ تیکوں آکھیم؟ اڳلے ڄہاڑے دی ڳالھ ہے، تیں خود سے کوڑا بے ایمان۔ چھوڑو، تساں بلڈ پریشر ہائی نہ کرو، اساں آپ ٻیٹھوں۔ کیا ہے؟ آرام نال، تمیز نال ڳالھ کر توں۔ تیکوں تمیز کائنی میݙے ابے نال ٻولݨ دی؟ واہ بھائی واہ۔ جوان اولاد وچ ٻیٹھے، توں میݙے پیو تے الزام لائی پئی۔ اے میݙا ابا ہے اینجھے کم والا؟ صرف ڳالھ کیتی رکھی، ڳالھ کیتی رکھی، وچھا۔ واہ چھوڑ یار، حالی سردار صاحب وچ ٻیٹھے ہن۔ انہیں دا منہ ہے نا تاں انہیں گھیلی ودے ہوں آ۔ سردار صاحب تے صرف لاش بݨے ٻیٹھے ہن، بھئی فیصلہ کرو۔ بندے دا پتر۔ تہاݙے چندرایا نہ ہووے نا، تے گیڑی تہاݙے سارے وستی دے معاملہ سدھے کرے۔ چھوڑو ابا، تساں بلڈ پریشر ہائی نہ کرو۔ ہݨ جی کراؤ فیصلہ سردار صاحب، ساݙا والا۔ جی ہاں، فیصلہ کراؤ۔ بس سردار صاحب، تیݙا فیصلہ اساں ݙیکھ گھدے۔ تیݙے ہوندے اساں چٹی ݙاڑھی کوں بے عزت کیتے۔ اٹھو وے چھوہرو۔ ہاں، ڄلو، ڄلو۔ واہ بھائی واہ۔ میں آندا نا ساری جو بس میݙے پیو کوں۔ ہاں، ݙیکھ گھنسوں۔ میݙے پیو تے الزام نہ لاویں، لنڈے دا وپاری نہ ہووے تاں۔ ݙیکھ گھدے وے سردار صاحب، اے ہݨ کوڑی تہمت میݙے تے لاتی ٻیٹھے۔ ہݨ رکھو انہاں تے کوئی جرگہ۔ اے کوڑا کیتی ویندن تیکوں۔ میں ہݨ کیا کراں سردار صاحب، میں کنوں جو قسم چوا گھنو، میکوں گیڑی خود آکھیس۔ اوئے نامرادا، توں ثبوت ہی ایجھے بندے دا گھن آئیں، میں کہیں چنڳے بندے دا ثبوت ہوسے، توں ہی گیڑی دا ناں گھن آئیں، او تاں ہر ویلے گیڑ پیندے ودا۔ میکوں تاں پتہ ہے ہوندا گیڑ پیندے، میں آکھیم شاید ہی دفعہ پتہ نہیں ٹھیک تھی ڳیا ہووے۔ چنڳے ثبوت لبھی ودی، بس چھوڑو ہی رپھڑ کوں۔ نہ سئیں نہ سردار صاحب، میݙے تے الزام لاتے جی آ رہے۔ او اٹھیو، بھاکل پاؤ نذیر، اٹھیو۔ میں تیرے کول معافی منگدا یار، میکوں ہݨ کیا پتہ۔ او اٹھو، بھاکل پاؤ، اٹھو۔ بھاکل پاؤ۔ سردار صاحب، ہݨ تہاݙے آکھیا منیندے پیوں۔ ہاں، ٹھیک ہے یار، توں ہی ݙیکھ گھدا کر، تیکوں پتہ کائنی گیڑی دا، او جے تک کوڑ نہ مارے، اوکوں روٹی ہضم نہیں تھیندی۔ میکوں سارا پتہ ہوندا، لیکن میں کیا پتہ ٹھیک تھی ڳیا ہووے۔ واہ یار، بادشاہ آدمی۔ چلو ٹھیک ہے بابا۔ آکھے لڳ پئیں۔ آئندہ توں بابا خیال کرݨا ہے۔ ٹھیک ہے سردار صاحب، میں ہݨ معافی تاں منگ گھدی ہم۔ واہ وے واہ۔ واہ وے واہ، واہ واہ وے واہ، توں واہ وے واہ، ہوں یار توں بالکل مکریا ڳئی یار۔ تساں اٻاہلے وے، ایہے تہاکوں اٻاہلا کھا ڳیا۔ وے ٹرڑا، تیکوں آکھیا میݙا ناں نہیں گھنݨا۔ وے میں تیکوں اتھائیں ٻکری دے اتے ڄل کھڑاواں۔ میں آکھیا سردار کنے ویساں، میرے کنے پکا ثبوت ہے پیا۔ اتھاں توں آہدیں مکر ڳئیں ولا۔ اتنی جلدی تے اتنی اٻالے کٹھ کائنی رکھیندے رہندے، کٹھے اچ مݙیاں ولدیاں رہندیاں۔ او پاڳل آ، میݙا اپݨا طریقہ، میں ہوں طریقے نال کراں۔ ہݨ میݙی ڳالھ سݨ، ہݨ میں پپو کوں بھیڄی ٻیٹھا ہاں۔ میں کہ توں انہیں دے ٻکریاں دی نشاندہی کرا، آپاں سردار سمیت سارے ونڄ تے اتھوں ٻکریاں دے اتوں ڄل کھڑوں آ۔ اے ہاوے اصل۔ جی ہاں، ابا میکوں بھیڄے سی، میں ویندا پیا ہم۔ ولا اے وچ کٹھ آ ڳئے، ولا اساں رہ ڳیوں۔ ہݨ میری ڳالھ سݨ۔ لیکن میں تیکوں ݙساں، نذیر میکوں لڳدا کائنی وی چور۔ اوئے ڳالھ سݨ، تیکوں کائنی پتہ ایں میسڑے دا۔ اوئے ایہو جیہے بندے میسڑے بݨ تے وݙے وݙے کم چا ویندن۔ اے پکا چور ای، پکا۔ جی ہاں، اے ݙیکھیں اے توں، اے 10 سال بعد ہی نکلیا، تیریاں ٻکریاں ہی نذیر دے گھروں نکلسن۔ اگر ٻکریاں نذیر دے گھروں نہ نکلن، میں جرمانہ ݙیساں۔ ہاں۔ تے ولا ہݨ کیا کروں ولا ہݨ اوندا؟ ہاں، ہݨ کیا کروں؟ ہݨ تاں ساکوں بے عزتا کروائی سردار دے گھر سݙوا تے۔ ہݨ کجھ نہیں تھیندا، ہݨ آپ ڄاݨو۔ اساکوں گندا کروائی، آپ ہی گندا تھئی۔ اٻہال مار ڳئے سی انہیں دی۔ ٻکریاں والا میں نہ ہݨ رو ٻکریاں کوں، جو لبا چھوڑ بھالو۔ ہاں ابا، میکوں کݙاں توں بھیڄیندا پیا ہاویں جو ونڄ ٻکریاں دا پتہ کر۔ اوئے پپو، تیکوں ایہے چیزاں سکھݨیاں نے۔ اچھا۔ ہاں، ایہو کجھ تاں ہوندن ڳئے، ہیکوں ڳئے آہدن۔ اچھا۔ میں جیویں تیکوں آکھاں، تیں اونویں چلݨے۔ اچھا۔ تیں میرے پیرے کڄݨے نے۔ ہاں، پیر رکھو میں کڄاں۔ اوئے ایں نا۔ ہاں۔ جیرھے جیرھے ایہے گر ہن نا میں، ہاں، ہاں۔ لوکیں نال ڳئے فساد کریناں، ہاں۔ لوکیں نال شیطانیاں کریناں۔ ہاں۔ ایویں تیں کرݨن۔ ٹھیک ہے ابا۔ ہاں۔ ابا میرے تے ہتھ رکھیا، توں تاں وستی کوں ادھا ککوائی، میں پوری وستی ککویساں۔ ہاں، زندگی دے کجھ اصول ہوندے نی۔ ہاں۔ تے میرا ہکو اصول ہے۔ کیا ابا؟ جو میں جے تک ݙینہہ دے وچ ہک دفعہ کہیں دا جھیڑا، فساد، لڑائی، جھڳڑے نہ کراواں، میکوں نندر نہیں آندی۔ اچھا۔ تے ایہو کجھ کریسیں تے کامیاب رہسیں۔ نہ تاں ول ڳلی تے بندہ بندہ تیکوں کھلے مریسی۔ ابا بے فکر تھی ونڄ، میں اینجھے رگڑے ݙیساں جو ول یاد کریسن۔ ہاں، ایندے اچ عزت ہوندی ہئی۔ اچھا۔ نہ بݨدن۔ اوئے پپو۔ جی۔ ڳالھ سݨ۔ ہاں۔ ایہو ٹکا اتھیں کر ݙے۔ کیوں؟ اوئے، اے رئیس خدا بخش دی زمین ہے۔ ہاں۔ نہر لا پاݨی آندا پئے۔ ہاں۔ او ٹکا تھیا پئے کالو دا۔ ہاں۔ توں رئیس خدا بخش دا ہک ٹکا نہیں کر چھوڑ۔ اچھا۔ پاݨی ویسے ایݙے، کالو تے خدا بخش دا پئے ویسے جھیڑا۔ اچھا۔ اپݨی تاں اڄ دن رات سکون دی گزر ویسے نا۔ صدقے ونڄاں ابا، تیݙی سوچ کوں سلام ہے۔ پاݨی امسی اݙو کر نہر دا، ہاں۔ اے وارا ہے کالو ہوݨی دا۔ ہاں۔ اماں ایݙے ٹکا لاواں، پاݨی ونڄے رئیس خدا بخش والے پاسے تے انہیں دا سویرے پھاکا پوے۔ ہاں، صدقے۔ اے ابا، پتہ نہیں کتھوں کتھوں اے سوچیندی ودا۔ اوئے پتر، ہیں خاطر تاں جیندے ودوں۔ ہاں۔ ہاں، جلدی کر، جلدی کر، میں داخلہ ہے۔ ݙیکھ، ݙیکھ، ایݙوں بھلا کوئی امدا پیا ہووے۔ گھن، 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 گھن۔ اڄ کل وستی اپݨے پچھوں پئی ودی ہے۔ کوئی نہیں امدا۔ ہاں بھائی۔ اوئے، اے وت چندرا نذیر کتھوں امدا پئے؟ کون ہے؟ کون ہے؟ اوئے نذیر، ہاں۔ اچھا۔ چلو توں ٹکا بݨا۔ ہاں۔ چلو میں جیڑھے نا، نذیر کوں جیڑھے ڳالھیں لواں نا، تے توں اے کر گھن۔ ہاں، ہاں، جلدی کر، جلدی کر۔ ابا، متاں او ݙیکھ گھنے، متاں پھاکا پوے۔ اوئے نہیں پوندا، گھن توں گھن۔ اے میݙے والے پاسے نہ ݙیکھاݨے وی۔ ہاں، ہاں، نہیں ݙیکھاݨے نا۔ اوئے نذیرا۔ ہاں چاچا گاڑی۔ کیا حال ہے؟ ہاں ٹھیک ہے چاچا۔ سݨا یار، ناراض نہیں تھیا ودا؟ او یار، شاید تئیں میں خواہ مخواہ میݙے ڳچی پیا ٻیٹھا۔ اے تاں چنڳا تھئے جو ہوں ݙینہہ توں آ تے میݙی عزت رکھوائی۔ ہاں۔ اوئے یار، ڳالھ سݨ، میکوں کہیں پئی ہے۔ اوئے چندرا نامراد میݙے ڈھیر سارے ݙیہاڑے توں پچھوں لڳیا ودا۔ اچھا۔ اوں آکھے میݙیاں چاچا چوڳن ٻکریاں۔ ہاں۔ اے چندرا آکھے میں خواہ مخواہ دی پھوت بݨائی ودے۔ توں صرف کٹھ دے وچ ہیندا ناں گھن چا، میں ہیکوں تھاݨے ڈھکوا تے ہیکوں مروینداں کھلے۔ اچھا۔ ہاں۔ تے میکوں کہیں پئی ہے بھائی، میں کہیں دے ایویں رولے چ پواں یار۔ نہ نہ چاچا، توں ہوں ݙیہاڑے بڑا اچھا کم کیتی، میں ہݨ توں ݙیکھ سہی، میں شاہد نال کیا کریندا۔ اوئے پترا، میکوں تاں ایویں لڳدا جو اے تیݙے اتے سڑدے۔ اڄ دا زمانہ تیکوں پتہ ہے خراب ہے۔ ہاں۔ چٹے کپڑے کہیں دے پاتے برداشت جو نہیں تھیندے۔ اے توں چنڳا کیتے چاچا، ہوں ݙیہاڑے میݙی عزت رکھوائی۔ ہݨ توں ݙیکھ، میں اینکوں ݙیکھ گھنساں، میں ہݨ اینکوں ݙیکھ گھنساں۔ اوئے ݙیکھ نہ گھنسیں، ایہو جیہے بندے کوں فوری سبق سکھیندے۔ ہیندا اتھائیں اڄ مکو ٹھپیسیں تے جان چھٹ ویسی، نہ تاں کل ولا تیکوں کہیں ٻئی چوری اچ گھبرا ݙیسے۔ بس ٹھیک ہے چاچا، میں ایندا علاج کر گھنساں ول۔ چلو، چلو، ٹھیک ہے۔ میکوں نہیں ڄاݨدا۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ اوئے پپو، اوئے آ پتر، ٹائم نال نکل ڄلوں، متاں کوئی آ ونڄے۔ آ، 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 آ۔ جو، جو، لبا۔ ٹھیک ہے۔ سݨا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اینکوں جوان کوں کیا لاتی؟ آ تے کول سے نا۔ اچھا۔ او یار، بدلی۔ جی۔ پیو کوں کیوں نہیں سمجھیندا؟ کیا تھی ڳئے ہݨ؟ ساری وستی اچ رپھڑ پوئی ودے۔ پڑھے لکھے وے، سمجھاؤ۔ چٹی ݙاڑھی ہے اوندی۔ تے تور نال کیا رپھڑ کیتس؟ چنڳا بھلا اڳلے ݙینہہ میکوں بھرا نال جھیڑا پوا ݙتس۔ تے رولا تہاݙا اپݨے سٹی میݙے پیو تے رہ ڳئے کرو، کیویں جھیڑا پوایس؟ اچھا، روز تاں اساں نسے لڑدے۔ پیو تیرے پتہ کیا کھسر پھسر کوں کیتی ہس؟ او کیڑھی کھسر پھسر، کو جھیڑے دی وجہ تاں ݙس۔ پوری وستی کوں کہی ودے، پوری وستی کوں۔ او وستی کوں چھوڑ، توں اپݨا ݙس۔ تیرے بھرا نال کیویں جھیڑا پوایس؟ او میرے بھرا کوں آکھیس جو میرے تیرے پاسے پاݨی لوڑھیس۔ ہاں۔ میں آکھیا پاݨی لوڑھیا ہی کائنی۔ واہ، یعنی کہ توں سچا ہیں، پیو میرا کوڑا ہے۔ اوئے پڑھے لکھے وے، کو آکھ چنڳے کم کر۔ قبر اچ لتا نے، شیطانگی کنوں باز نہیں آمدا۔ او، توں تاں چھوی نے پڑھیندا ودی شیطانگی کنوں۔ چلو، سارے میرے پیو دے پچھوں لڳ پن۔ ویسے آہدے سچ ہن، ہݨ سارے تاں کوڑے نہیں۔ سمجھیندوں ابے کوں جتنا، پر نہیں سمجھدا ہے، کیا کروں؟ ݙیکھ کیتی وا رونقاں۔ قندھاریاں لڳیاں پن، قندھاریاں پوری وستی کر۔ خیر ایسی منہ سڄائی ودو، کیا ہے؟ کیا کروں؟ کیا تھئے؟ آئے سے اتھوں جو بھئی، پڑھائی کر کر تے تھک پیوں، اپݨی وستی ونڄوں سکون کروں، اتھاں پوری وستی سکون کینی۔ کیا سکون کینی؟ تے سمھݨ نہیں ݙیندے کتھائیں؟ سمھݨ نہیں ݙیندے۔ جیڑھا وستی دا بندہ ٹکردے، ایہو ابے دی شکایت کرویندے۔ کیوں ابا توں جھیڑے لویندا ودیں ہیں عمر اچ؟ کیوں شیطانگیاں کرویندا ودیں؟ اوئے، تمیز نال ڳالھ کر۔ چنڳا پڑھ لکھ ڳئیں جو ہݨ پیو کوں دے کوں ڳالھیں کرݨ پئے ڳئیں توں۔ نامرادا، نامرادا، منہ چنڳا نہ ہووے تاں ڳالھ تاں چنڳی کریندی ہے۔ توں پیو دے خلاف تھی ڳئیں۔ جیڑھے ݙیکھو کتے وانگے منہ کیتی ودا ہوندی۔ نہ، نہ، ٻیا پڑھا، ٻیا پڑھا اوکوں۔ پہلی کلاس چوں فیل تھی پوویا، اڄ ساکوں اے ݙینہہ نہ ݙیکھݨا پوویا۔ پڑھیا لکھیا تھی تے ہݨ پیو کوں ٻیٹھا سمجھیندے۔ سمجھیندا کینی ٻیٹھا، میں ݙسیندا ٻیٹھاں، وستی آلے میکوں طعنے مریندن۔ بھئی توں تاں پڑھیا لکھیا ہیں، پیو کوں سمجھا۔ ہݨ کیا ضرورت ہی ہوں ٹکا اوندے پاسے کھولݨ دا؟ کئیں کھولے ہوئے؟ اچھا، توں انہاں دے نال رل باندھی، کئیں کھولے؟ واہ۔ توں کئیں کھولے؟ نامرادا ہی میں خواہ مخواہ سارے تے الزام لئی ٻیٹھی۔ اے کوئی آکھیا میں کہنا مناں، میں اپݨی اکھیں نال ݙٹھم۔ کھلیندا کھڑا میں تاں ابا اتوں کھڑا ہی۔ کھول، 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 کھول۔ توں ہی تاں کتے آلی کار سارے وستی لوڑ لوڑ پھردی، گھر ہی ٻہہ ڳیا کر توں۔ ہاں وے نامرادا، توں پیو دے جاسوسیاں کریندی؟ ابا جاسوسیاں کہنا، بس اوویں میں اتوں لنگھدا پیا ہم تے میں ݙیکھ گھدا ہم، تے نہ کرو ایہو جیہاں حرکتاں۔ کون کریندے او حرکتاں؟ کون حرکتاں کریندے؟ تیکوں وستی طعنہ ݙیندی ہے، توں وستی دا وݙا سرپنچ بݨیا ودی۔ او نامرادا، ایہا ساری وستی ساݙے اتے سڑدی ہے۔ کیڑھا ساݙا خیر خواہ ہے؟ ہݨ کوں پتہ ہے، ہیندی اولاد پڑھ لکھ تے سیاݨی سمجھدار ہے۔ پپو ݙیکھ کیجھا سیاݨا ہے۔ میکوں تاں کوئی شکایت نہیں لیندا، تیکوں ہر کوئی شکایت لیندے، حالانکہ وݙا پتر میں ہاں، میکوں آکھن نا۔ تے تیکوں لیسن کیوں شکایت؟ ابے تے ہر کرتوت تے توں پہلے نمبر تے۔ او، صحیح ول، ٻیاں ڳالھیں سݨو۔ ٻیاں ڳالھیں سݨ، ابا جی ڳالھیں سݨ ہݨ۔ توں تاں باغی تھیندا ویندی وے ہݨ۔ اے تاں ساݙے گھر دے وچ ہک فساد ڄم پئے۔ ابا، میری ڳالھ سݨ، ابا، میری ڳالھ سݨ، توں وݙا ہیں، کوئی سوچ، ابا، ایہو جیہاں حرکتاں چنڳیاں نہیں ہوندیاں۔ اوئے کیڑھیاں حرکتاں وے؟ کیڑھیاں حرکتاں؟ نہ کر، نہ کر، مریساں۔ کیڑھیاں حرکتاں؟ چھوڑو ابا، سو بلڈ پریشر ہائی نہ کرو۔ پتہ ہی ہے۔ پیو حرکتاں کریندے۔ پڑھیا لکھیا جاہل ہے۔ اللہ سئیں آہدے جو نیکی دے کم کرو تے تہاکوں نیکی ملسے۔ ایہو جیہے کم کرݨ دے بعد سکرات لڳدی ہے۔ اوئے نامراد، پیو کوں مرݨ دے توں ہی ݙیندی۔ ابا، ابا، بس، بس، کوٹ خراب تھی ڳئے۔ بندے دا پتر بݨیا کر، ابے دے اتے الزام لیندی۔ لوک تاں چلو لاون، او تاں کرن، توں سکی اولاد تھی تے توں اپݨے پیو دے خلاف تھیا ٻیٹھی۔ توں بچی نامرادا، تھوڑ لوکیں کوں ڳچی پئے ڳیا انہیں دی۔ ہاں۔ ساݙے پیو دا ناں نہ گھنو۔ پیو دی عزت بڑھوا توں۔ ہاں، پیو دی عزت بڑھوا۔ لوکیں کوں اولاد پٹویندی ہے، ساکوں پیو پٹوائی ودے۔ اوئے ابا، اٹھی، اٹھی پو، اٹھی پو، اٹھی پو۔ میسی دا پتر، رو نہ، چپ کر۔ اماں کوں میں آکھا ہووے ہا، اب توں پچھے ہا اماں۔ میں بچوا گھدم، نہ تاں ہݨے ابا ماری آ ٻیا۔ توں شیطان ہی، بچوا گھدم۔ ہاں۔ چار کلاساں پڑھ پوے، تیکوں پتہ لڳے ہا۔ چپ۔ ابا ہݨ نہ ماری۔ شیطان ہے۔ وݙا بھرا شیطان ہے۔ ہک مار، ہک مار۔ بس، بس، نہ ماریا کر، ابا جوان اولاد ہے، خراب تھی ویسی بس۔ میں ہݨ جو میں ہاسٹل رہوݨ پسند کریساں، میں اتھے ہی کھاساں، اتھے ہی مرساں۔ تہاݙے کنے کانا آمساں میں۔ کیڑھا تیکوں پیسے بھیڄیسے؟ روپے نہ بھیڄوں۔ ہاں۔ مر ونڄوں تھئی نامرادا۔ توں تاں جائیداد میرا حصہ کائنی۔ ہک ماری ابا، ہک۔ توں پوتری تے بھونکدا ٻیٹھی ہے۔ ہک مار، ہک، ہک۔ کہیں وستی والے کوں جرات کائنی۔ بس، بس، نہ ماریا کر۔ بس کر، پہلے مار مار، بھلا نہ ماریا کر۔ غیرتا۔ توں چنڳے شیطان۔ بچویندا ٻیٹھا، بچویندا ٻیٹھا، چار پنج ماریا۔ اے بچویندا ٻیٹھی والے میکوں ٹھیک آ۔ بس ابا، بس چھوڑ، توں بلڈ پریشر ہائی نہ کر۔ ہک چندرا ٻال ڄم پمدے گھر دے وچ، توں ہی تھوڑا برداشت کر۔ میں گھندا تہاݙے کولوں حصہ، میرا وکیل واقف ہے، ڈھکویندا میں تیکوں۔ وکیل، وکیل، پتر، ایجھے وکیل کئی جلے پیو آپ ٻیٹھا ہووے نا، او کئی اولاد کوں آپ ݙے سڳدے۔ اوئے، میں کنوں وݙا وکیل کوئی ہے؟ ہاں، اساں روز فیصلے گیڑی ناں ہے میرا، گیڑی۔ ہاں۔ ہک ہک بندے نال گیڑ پا تے اپݨے سارے نظام کوں سدھا کیتی وداں۔ ہاں جی۔ نامرادا۔ منی ٻیٹھے، منی ٻیٹھے۔ اوئے اپݨی روٹی روزی کیتے کریندے، تہاݙے واسطے کریندے؟ تیکوں کتھوں ڳلی دے ٻچے ٻچے وٹے مریسن۔ چھوڑ ابا، بلا پریشان ہی نہ وٹے مریسن، کپڑے پھڑوائی ودا وٹے مریسن۔ اے جیڑھے ہݨ طعنے مریندے پن، اے وٹے کنوں ولا وی صحیح ہوسن نا۔ اوئے ہݨ طعنے مریندے پن، ولا بعد وچ کھلے مریسن۔ اے ابا ٻیٹھے، ابے دے سر دے اتے ودی بچہ۔ لوک ݙردن۔ بس چھوڑو ابا، بلڈ پریشر ہائی نہ کرو۔ اٹھی ابے کیتے پاݨی بھر آ۔ اچھا، مار میں کھادی، پاݨی توں بھر آ، تیرے کے لتے فالج ہے۔ اوئے، وݙا مہندی لڳی پئی ہے۔ ہر ڳالھ تے کھلا چا گھندے، کیا ہے؟ چھوڑو ابا، بس ہک مارݨا ہے، بس اوہ نہیں مریندے اڄ۔ بس ونڄ پاݨی بھر آ، اٹھی۔ اٹھی پو، اٹھی پو۔ اے تورے شیطانیاں کھا ونڄن۔ نامراد اولاد، چندری اولاد ہے یار۔ گھر وچ بغاوت تھی ڳئی ہے ابا۔ اے کوئی یکے بھریندے نا بس یار۔ کڈھ وئی نامراد، کڈھ نہیں۔ ایکوں ݙے کالج بھیڄوں، اے اپݨے ݙا دا کائنی۔ خبیث کوں۔ اپݨا کم ہی رکوا بس۔ ہتھوں نہ جو ساݙے واسطے کیتا کیا ہے؟ اوئے پترا، وستی والے کوں ساݙا وے۔ ابا، خیر ہے، خیر ہے، کجھ نہیں تھیندا تیکوں۔ صبر کر۔ اوئے پترا، میرا آخری وقت ہے۔ اللہ نہ کرے آخری وقت نہ آکھو ابا سئیں۔ اے جے ڳالھ نہ کر ابا۔ اوئے پتر، میرے وݙیاں زیادتیاں وستی والے نال۔ او تاں ہے نا۔ آخری میں انہاں کنوں معافی منگݨ چاہندا۔ او بس ابا، کر ݙیسن معاف، چھوڑ توں نہ وستی والے کوں تکلیف ݙے، اللہ حیاتی ݙیسی تیکوں، نہ اینجھیاں ڳالھیں کر۔ وݙیاں زیادتیاں کیتیاں میں وستی والیاں نال، انہیں کنوں آخری معافی تاں منگ گھناں۔ اوئے ونڄ اوئے پپوا، اوئے ونڄ گھن آ وستی والے کوں۔ ابا چھوڑ، میݙے آکھے تے کئیں آوݨے۔ او بدلی کوں بھیڄ، آپے ایہو گھن امدے۔ اوئے کوئی تاں ونڄے۔ اٹھی بدلی، اٹھی پو۔ وستی والے کنوں پہلے مر ویساں۔ خیر ہے ابا، انج ڳالھ نہ کر۔ اٹھی پو، ونڄ تے وستی والے کوں سݙ آ۔ میں سݙ آندا ابا، تے کجھ کائنا تھیسی ابا، توں معافی منگ گھنسی، اوندے بعد توں ٹھیک تھی ویسی۔ ٹھیک۔ جلدی آ۔ اللہ حیاتی ݙیوے میݙے ابے کوں۔ اوئے پتر پپو۔ جی ابا۔ اوئے ہمت نہ ہاریں میرا بچہ۔ ابا، توں بے فکر تھی تے فوت تھی، اپݨا اللہ تیکوں حیاتی ݙیوے پہلے تاں، نہ تاں بے فکر تھی تے ونڄیں۔ چلو، چلو، میکوں یقین ہے توں میرے پیرے کڄیسیں۔ ہاں سئیں، پیرے کڄیساں، میں ملیساں تیݙے پیرے۔ اوئے پترا، جیڑھی میݙی حالت ہے، لڳدے بچدا نہیں میں۔ اوئے ابا، میکوں تاں لڳدا پئے توں جلدی معافی منگدا پئیں۔ اللہ حیاتی ݙیوے۔ آؤ سئیں۔ اوئے کاکا۔ کیا تھی ڳیا تیرا سئیں؟ ہاں، سردار صاحب۔ خیر، خیر، خیر۔ ابا ویندے۔ خیر ہے، خیر ہے۔ ابا ویندے۔ کیا ہے چاچا گاڑی، خیر ہے؟ اساں یتیم تھی۔ خیر ہے، اوئے نہ، نہ، نہ میرا پتر، خیر ہے۔ اوئے یار، میں تہاݙے کنوں معافی منگدا۔ وݙیاں زیادتیاں کیتم تساں ساریاں نال۔ میکوں تساں معاف کر ݙیو۔ میں معافی دے قابل تاں کائنی، لیکن تہاݙی مہربانی ہے اگر میکوں معاف کر ݙیسو تاں۔ معاف کر ݙیو یار۔ چاچا، توں آہدا تاں ٹھیک پئیں، توں واقعی معافی دے قابل کائنی وی، لیکن تیرے حالات ݙیکھ تے نا چاچا دل کریندے ہݨ تیکوں معاف ہی کر ݙیوں۔ او بابا، ڳالھ سݨو، ݙیہاڑی دا آخری وقت ہے، بس جیڑھا کجھ ہے معاف کر ݙیو، اللہ پاک اینکوں جنت تے جا۔ سردار صاحب، اللہ تیݙی حیاتی رکھے، معاف کر ݙیو یار۔ بابا، میری ڳالھ سݨو، اساں ایندے کنوں راضی ہیں، اساں اینکوں معاف کیتا۔ اساں تہہ دلوں معاف کیتا سئیں، اللہ پاک انہاں کوں جلدی صحت ݙیوے سئیں۔ تاں توں وی معاف کر ݙے چاچا کالو۔ پتر ایندے زیادتیاں دے ڈھیر ہن وستی نال۔ اچھا، ایکوں معاف کیتوسے۔ او سئیں، توں سئیں تاں مرݨے، ہر کہیں مرݨے، اوندا آخری وقت ہے، کر ݙیو معاف۔ معاف کیتوسے۔ ہوئی میں معافی نہ، جتنی میریاں زیادتیاں ہن نا، ایویں معافی نہیں چاہیدی میکوں۔ میݙی معافی دی تلافی ایویں کائنا تھیسے۔ میݙی کھٹ کوں چوک اچ چا ڄلو۔ اتھائیں میکوں تساں سارے رل تے کٹو۔ او نہ چاچا، کیہو جیہاں ڳالھ پیا کریندیں توں؟ اے کیا آہدا پئیں توں؟ میں ذرا مطمئن تھی تے تاں مراں جو میکوں وستی آلے واقعی معاف کر ݙتے۔ چاچا، اساں تیکوں معاف کیتا، دلوں معاف کیتا۔ اے کم اساں کنوں نہ یار، نہ۔ اے جیہاں ڳالھ نہ کر ابا۔ چا ڄلو، میکوں چوک دے وچ رکھ تے، کیوں جو ٻئے ڄہاڑے انہیں لوکاں کوں وی سبق مل ونڄے جو جیڑھا کہیں دے گھر دیاں بربادیاں کریندن، انہیں کوں ایویں نہیں کرݨا چاہیے۔ چلو بابا، جو ایندی آخری خواہش ہے تو ایندی پوری کرو، چا ڄلو بس۔ ابا، کیا کیتی چاہیو؟ تیکوں معاف کیتی ٻیٹھے ہیں۔ وے پپو پتر، او میݙی کھٹ چوک اچ آ ڳئی ہے۔ آ ڳئی ہے ابا، کیا کیتی ویندی ہے؟ اوئے یار، یار، میں انہیں دا وݙا ݙیوݨے دار ہاں، اے اپݨا حق ادا کر۔ او معاف کیتی کھڑن تیکوں۔ چاچا، تیکوں معاف کر ݙتے سے۔ دلوں معاف کیتے سے۔ بس کر ابا۔ نہ، میݙی دل دی خواہش ہے، میکوں ایویں کھلے لڳݨے چاہیدن جو ٻئے کوں وی سبق ملے جو کہیں نال زیادتی نہیں کرنی۔ سردار صاحب، تساں ݙساؤ ہݨ کیا کروں؟ جو چلو اکھیندے ہوندی آخری خواہش ہے نا، پوری کرو بھلا۔ کیہو جی خواہش ہے سردار صاحب؟ ساکوں تاں سمجھ نہیں آندی۔ دل نہیں کردا، ٹھیک ہے، کجھ نہ کر، تیݙا پیو ہے ولا۔ مار گھدا۔ مار گھدا۔ ابا مر ڳیا۔ ابا۔ میرے ابے کوں مار ڳئے۔ میرے ابے کوں مار ڳئے۔ تساں سارے رل تے، سارے رل تے میرے ابے کوں مار گھتے وے نا۔ کݙاں اوئے؟ اے، ہݨ آپ نہیں سی آکھیا؟ ہاں، آپ آکھیس۔ ہاں۔ ہݨ تساں تیار تھیوو، ساریں دے اتے میں قتل دا پرچہ کٹویساں۔ پوری وستی گواہ کھڑی ہے، میں ساریں کوں ڈکویساں ہݨ۔ آپ آکھے۔ آپ آکھے سی، بھلا تساں کھلے مرݨ پئے ونڄو، میݙے پیو کوں قتل تساں کیتے وے۔ تیرے پیو دی آخری خواہش ہے یار۔ ہاں بھائی، آخری خواہش ہے۔ قتل دے پرچے تھیسن، تیاریاں کرو پھندے۔ او سردار صاحب، پے ڳئے سے۔ ہاں۔ اوئے، او تاں مردے ڳئے ݙے ڳئے ساکوں۔ ہاں، کیا ڳئے ݙے ڳئے؟ حالی ڳئے ݙٹھے کن وے۔ اے تاں ڳئے توں وݙا ڳئے بݨ ڳئے اوئے۔ ہاں۔ ابے دی خواہش ہے۔ ابے دی خواہش ہے۔ بھلا ابے کوں کھلے نال مار گھتے۔ توں سمجھا یار، پڑھیا لکھیا ہی، اپݨے بھرا کوں سمجھا۔ بس پڑھیا لکھیا نہیں، ہݨ تیار تھی ونڄو، ساریں دے اتے قتل دا پرچہ ݙیویساں میں۔ ساریں کوں میں پھاسی تے ٹنگویساں میں۔ او ڳالھ سݨ پپوا، ڳالھ سݨ۔ کیا ہے؟ ہݨ ساکوں معاف کر ݙے بابا، معاف کر ݙے۔ واہ، وے صدقے ونڄاں، معاف کر ݙیو۔ میݙا پیو ماری کھڑو، میں تہاکوں معاف کر ݙیواں؟ اے معافی ہک صورت اچ تھی سڳدی ہے۔ او کیا؟ تساں سارے 1، 1 لکھ روپیہ میکوں ݙیو۔ ہاں۔ لکھ روپیہ؟ بھلا معاف کریساں میں، نہ تاں پھاسی کیتے تیار تھیوو۔ یار، کیڑھے ڳیڑ اچ پھس ڳئے؟ کیڑھے ڳیڑ اچ؟ تساں ابے دے ݙٹھے ہاوے تھوڑے ڳیڑ۔ اے ہݨ اصل ڳیڑ، ہݨ میں شروع کریساں وستی وچ۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔